بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد اظہر، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر بھائی آفیشل۔ امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو، خیریت نال ہوسو۔ تاں اللہ دی رحمت نال اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ ہݨ فی الحال میں اتھاں کھیت اچ آ چکاں، تساں ݙیکھ سڳدے ہیوے۔ اے جیڑھا تہاکوں ایویں دھند آلی کار نظر آندا پئے، اے دھند کینی، اے اتھاں بس دھپ ایویں پیندی پئی ہے، جیندی وجہ توں اے کیمرے اچ ایویں نظر آندا پئے۔ تاں ہݨ دوستو، میں اتھاں اپݨے کھیت اچ اپڑ چکیا ہاں تے اتھاں ݙیہدے ہیں کیڑھی کیڑھی سبزی بیجی ہئی، او اڳی وی ہے، ہلے کینا اڳی ہوسی۔ ݙیہدے ہیں، تہاکوں ݙکھینے ہیں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ولا شروع کریندے ہیں اڄ دی ویڈیو۔ اڄ دی ویڈیو وچ تہاکوں ہک مزیدار ڳالھ ہی ݙساوݨی ہے کہ میں تقریباً ہݨ کجھ ݙینہواراں تک محمد شہزاد کوں ملݨے ونڄ کے، تہاݙا ہی اوندے نال ملاقات کریسوں۔ اگر ساکوں موقع ملیا تاں ضرور اوندے نال ویڈیو بݨیسوں۔ تاں ساݙے نال رہسو، انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو تھیوݨ والی ہے مزیدار۔ تاں دوستو، اڄ ݙیہدے ہیں ونڄ کے، ماشاءاللہ پالک وݙی وݙی تھی ڳئی ہے ہݨ۔ تے دوستو، اے اساں تے سبزی بیجی ہے۔ اے ہݨ ماشاءاللہ اڳی پئی ہے ایں جا تے۔ اے ماشاءاللہ دوستو، تقریباً اڳ ڳئے۔ تاں ہݨ دوستو، تہاکوں ݙکھینے ہیں جیڑھا اساں مکی بیجی ہے، او کتنی وݙی تھی ڳئی ہے، او ہی تہاکوں ڄل کے ݙکھینے ہیں۔ اللہ دوستو، اساں مکی بیجی ہے، اے ہݨ کافی وݙی تھی ڳئی ہے۔ اے ماشاءاللہ دوستو، کافی وݙی تھی ڳئی ہے۔ تاں ہݨ دوستو، تہاکوں ݙکھینے ہیں جیڑھا اساں لوسݨ بیجیا ہئی، او کتنا وݙا تھی ڳئے۔ تقریباً اونکوں تریجھا پاݨی لڳ چکے۔ ہݨ ݙیہدے ہیں کہ او کتھاں تک پہنچیا پئے۔ ماشاءاللہ دوستو، جیڑھا اساں لوسݨ بیجیا ہئی، اے کافی وݙا تھی ڳیا ہݨ۔ تقریباً اینکوں 35 توں 40 ݙینہوار لڳدے ہن۔ ماشاءاللہ دوستو، اے آلو بیجے ہن، اے ہلے تک اڳے کینی۔ ایں جا توں زمین پھٹی پئی ہے، ماشاءاللہ ݙیہدے پئے ہو۔ اتھاں ہݨ آلو اڳݨے شروع تھی ڳئے ہن تقریباً۔ اے سارے کیارے اچ آلو بیجے پئے۔ اتھاں لہسن بیجیا پیا ہئی دوستو، ایں جا تے۔ اتھاں اساں چݨے بیج ݙتے ہن، پتہ نہیں کتنے ݙینہواراں اچ نکلے ہس۔ ہݨ دوستو، تہاݙے نال ڳالھ کریندے ہیں ویلا منڈا شہزاد دی۔ ہݨ کجھ ݙینہواراں تک میݙا ارادہ بݨدا پیا کہ میں اوندے گھر ونڄاں، شہر ونڄاں، اوندے نال ملاں۔ تاں تساں وی نال رہسو انشاءاللہ۔ تہاݙی سپورٹ نال رہسی تے تہاکوں محمد شہزاد ویلا منڈے دے گھر توڑ ڄل کے ݙکھیسوں۔ ملک عمیر کوں ہی ملسوں، ملک رضوان کوں ہی ملسوں تے ویلا منڈا شہزاد کوں ہی ملسوں۔ تہاکوں مزے دی ڳالھ ݙسیناں، اے جیڑھے تہاکوں نظر آندے پئن، اے پودے جیڑھے نظر آندے پئن تہاکوں، اے سامݨے کھڑے تھئے شتوت، اے جیندے تے میں زوم کیتے۔ ایندے قلم بݨا کے اتھاں بیجے ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے ہو، اے سارے اُڳ ہن۔ اے ہلے اُڳدے پئے ہن، انہاں کوں اے ݙیکھو دوستو۔ ماشاءاللہ، اے سارے۔ تاں دوستو، ہک مشورہ ݙیسو ساکوں۔ ایں سائیڈ تے تاں پاݨی ویندے، ایں سائیڈ تے ہے زمین جھکی، لیکن ایں سائیڈ تے زمین اُچی ہے، جس دی وجہ توں پاݨی نہیں ویندا۔ ایݙے تاں درخت سکݨ لڳ ویندن۔ کوئی تہاݙے کول ترتیب، کوئی مشورہ، کجھ ہووے تاں ساکوں ݙسائے ضرور کمنٹ وچ۔ اے ݙیہدے پئے دوستو، سارے پتے تلے سکے پئن۔ تہاکوں دوستو ݙکھیندے پئے ہیں۔ اے جا ویہلی رکھی ہوئی ہے، ایندے وچ ساݙا ارادہ ہے کہ اساں پیاز دی پنیری لیسوں۔ تہاکوں جا ݙکھیندے ہیں۔ اے دوستو ساری جا ویہلی پئی ہے، تقریباً ہک کیارا ہے جیندے وچ اساں پیاز کاشت کرنے۔ باقی ایݙے سارا اے علاقہ ݙیہدے پئے ہو، اے کاشت تھی چکے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو دے نال۔ تساں دوستو ایویں سپورٹ کیتی کرو، انشاءاللہ اچھے توں اچھا کنٹینٹ گھن کے آوݨ دی کوشش کریسوں، اچھے توں اچھا ویڈیو گھن کے آوݨ دی کوشش کریسوں۔ انشاءاللہ اڳاں ٹور پلس ویسوں تے تہاکوں نال گھن کے ویسوں۔ تساں ضرور ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔